برک برک او ساہ کنا، غم تے درک او ساہ کنا، نا حال احوال داسہ کم مرے، نا غم تا کنے آ جم مرے، نا غم تا کنے آ جم مرے۔ برک برک ساہ کنا، غم تے درک ساہ کنا، برک برک ساہ کنا، غم تے درک ساہ کنا۔ دا گانا نا شاعری نن تو دشت کین آن، سلیکشن خان جان پردیسی نا۔ دا گانا کہ فرمائش کرینے سعودی مکہ شریف آن خالد بلال، او برگ سنجیدی آن فرمائش کرینے زاہد جان پرکانی، اعجاز جان پرکانی، واحد جان پرکانی، میر حمزہ پرکانی، ظاہر جان پرکانی اور شاہین اسٹاف آ فرمائش کرینے عبداللہ جان ساسولی اور خاص کر روزی نا فرمائش ءِ سمیع اللہ نا اور عزت اللہ نا اور خاص کر خاران نا فرمائش ءِ ڈاکٹر ظہیر جان نا اور خاران دشت کین آن فرمائش ءِ میر عبدالخالق جان، سرور جان اور چنکا جنید جان نا اور کوری آن فرمائش ءِ استاد منظور جان نا۔ حال احوال نا کم مرے، نا غم تا کنے آ جم مرے، انت نا دیدار مفک، قسمت ننے ساتھ تفک، انا نظر لگا ننے، زو جتائی ملا ننے، نن سال اس تینے خنپنہ، تینا حال احوال بنپنہ، دا قسمت امر الا ننے، نا غم تا درد ملا کنے، نا یاد آ کنکن خاخرو، نا خلق نا مچ کافرو، نے ہیت ئنا پائے بند کریر، نے پنجرہ سیٹ بند کریر، دعا کیوہ نی آزاد مرک، زو تینا نشارہ برک، اگہ بسس کنے فون کیس، کنا نمبر ءِ ضرور خلیس، تباہ ءُ سینگار کنے، بھاز شوقی نا دیدار کنے، مفک مفک ساہ کنا، غم تے درک ساہ کنا، برک برک ساہ کنا، غم تے درک ساہ کنا، برک برک ساہ کنا، غم تے درک ساہ کنا۔ بنس طارق زیب، گلوکار غفور اسیر اور خاص کر خوکا فرمائش کرینے کبیر شیخ برداشی۔